صدیق دی نہیں ڄاݨدا زمانہ، عظمت صدیق دی نہیں ڄاݨدا زمانہ۔ واقعی نہیں ڄاݨدا، اگر ڄاݨدے ہو تو نہیں ڄاݨدا زمانہ، عظمت صدیق دی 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 نہیں ڄاݨدا زمانہ، عظمت صدیق دی۔ پچھو رسول اللہ، اللہ، پچھو رسول اللہ، قیمت صدیق دی۔ پچھو رسول پاک توں قیمت صدیق دی۔ پچھو رسول پاک توں قیمت صدیق دی۔ صدیق صدیقہ والے، صدیق صدیقہ والے، صدیق صدیقہ والے، صدیق صدیقہ والے، فاروق عدالت والے، فاروق عدالت والے، عثمان سخاوت والے، عثمان سخاوت والے، حیدر شجاعت والے۔ نہیں ڄاݨدا زمانہ، عظمت صدیق دی نہیں ڄاݨدا زمانہ، عظمت صدیق دی۔ پچھو رسول پاک توں قیمت صدیق دی۔ پچھو رسول پاک توں قیمت صدیق دی۔ سبحان اللہ۔ شعر، شعر، شعر۔ واہ، سبحان اللہ۔ خواجہ صاحب قبلہ، پیر صاحب کول داد گھننی ہے تے مجمع کول سبحان اللہ دی داد گھننی ہے۔ اگر دل دے وچ، جزاک اللہ، اگر دل دے وچ عشق صدیق دی شمع ہے، اگر او بھڑکدی پئی ہے، تاں ول ہتھ چا تے سبحان اللہ آکھے۔ میکوں سکے سکے سبحان اللہ نہیں چاہیدی، میکوں حضور دے غلاماں نوں سبحان اللہ چاہیدی۔ ایویں محبت نال شعر اتنا وݙا پڑھدا پیاں، اگر سمجھ آ ڳئی عاشق کوں، تاں ول عاشقاں وانگوں سبحان اللہ سݨاوے۔ سبحان اللہ۔ جیویں عاشق سݨیندن ہتھ چا تے۔ جے اگر اتھوں تھی تے اتھاں ایویں ݙنگ مارے، تاں منہ ایویں ٻجھ ونڄے، تاں ول او سبحان اللہ نہیں چاہیدی۔ شعر سݨائے۔ مننا جے خدا نوں، مننا رسول نوں، مننا جے خدا نوں، مننا رسول نوں، مننی پوے گی تینوں، مننی پوے گی تینوں، امامت صدیق دی، مننی پوے گی تینوں، امامت صدیق دی، مننی پوے گی تینوں، امامت صدیق دی۔ نہیں ڄاݨدا زمانہ، عظمت صدیق دی۔ پچھو رسول پاک توں، پچھو رسول پاک توں، قیمت صدیق۔ اچی آکھو سبحان اللہ۔ ہک شعر تھی ڳئے، ہک شعر پڑھدا پیاں۔ ہی کلام دا ہک شعر چھوڑ ݙتے۔ لیکن میرا بھائی کتھاں ہے؟ میرا کامران بھائی، صدقے تھیواں، پورا۔